اے وائٹ اونر تے وسیم۔ اے کون ہے او؟ پتہ ہی نہیں۔ کون ہے؟ مشہور ٹک ٹاکر ہے۔ واحد بندہ جیڑھا اپݨی مشہوری، اے میرا لیب، اے میں غریب دکان جیڑھی نویں بݨائی ہے۔ اے پچھوں اے۔ ڄاݨدے وے رانا حسنین، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ضدی رانا۔ کیا نہیں ݙیہدے پئے؟ تساں ݙیہدے پئے وے یوٹیوب حسنین ولاگ۔ تے کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے؟ مامو، کھاویں، کھاویں۔ سنیپ چیٹ تے۔ نہیں کریں، کریں۔ سنیپ چیٹ۔ نویاں ویڈیو بݨے پئے، عوام وائرل تھیوݨ کیتے کیا کیا پتہ نہیں پاتی پئی ہے۔ تے میں تہاݙے واسطے گھن تے آیا پیش چیلنج۔ چیلنج ہے میرا، کتنی عوام ہے۔ اوئے بند کر اوئے، بند کرنی ہے۔ تے میرا چیلنج ہے پورے ہی، مطلب کہ جتنے بندے میری ویڈیو ݙیہدے پئن، یوٹیوبر، ٹک ٹاکر، جتنے ہی ہن، ساریاں کوں چیلنج ہے کہ جیڑھا وی میرا ایں سوال دا جواب ݙیسی، میں اونکوں 10,000 روپیہ ݙیساں۔ وعدہ رہ ڳیا تہاݙے نال میرا۔ ہم سچی ہے، سیریس آہدا پیاں کہ او پوری دنیا چ کیڑھا شہر ہے کہ جیندا ناں اگر پٹھا لکھو تاں جانور دا ناں بݨدے۔ جیڑھا بندہ وی ݙیسی، اونکوں میں 10,000 روپیہ گفٹ کریساں۔ چیلنج۔ چیلنج ضرور جواب ݙیسو، تو ملسوں نیکسٹ ویڈیو وچ اڳلے چیلنج گیم دے۔